اے وقت دے حکمرانو، جیڑھا بکھا مرسی نا، تہاݙے ذمے لڳسی۔ اڄ میݙے اکھیں ݙٹھا حال ہے۔ کیا ہے؟ اکھیں ݙٹھا حال ہے۔ چھوہارے نہیں وچیندا رہندا بندہ اتھے۔ کئی ودن، ہک نہیں ڈھیر ودن۔ وچیندا ودا ہا تے میں اوندے ایویں ڈبے اچ یا پنجرا سݙو یا جیسے سݙو، اوندے میں ݙٹھا ایویں حال۔ تے میں آکھیا، یار اے ݙس، کیسے وچیندا ودیں؟ آکھیا، یار میں چھوہارے وچیندا ودا۔ ولا جیڑھے اوویں ݙیدھا ݙیدھا اٹے دا اڳوں میکوں ایویں کلو ہا یا منا کلو ہا، میݙے جائزے مطابق اتنا ہا۔ میں اتنا چایا، میں آکھیا، یار توں نا چھوہاریاں دے بدلے، پیاریاں دے بدلے اٹے گھندا رہنا۔ اوں آکھیا، نہ یار، اٹا نہ گھندا۔ اے میݙے چار پنج ٻال ہن، میں اٹا کلو ہک مل گھدی ونڄاں۔ اے شامی کھاسوں، بس صبح اٹھسوں، اللہ ݙیسی تے کھاسوں۔ ہائے غربت، کجھ رحم کرو غربت اتے۔ اے جیڑھے وݙے امیر لوکاں کوں کیا غربت دا پتہ ہے؟ ایجھا نظام بھور ݙیکھن، ہک ݙیہاڑ کر ݙیکھن۔ جیویں او شاکر شجاع آبادی دے تھوڑے جیہے میکوں الفاظ یاد ہن، او آہدے، ایویں جیڑھے رووݨ کوں توں مکر آہدیں، ایویں رو ݙکھلا، پتہ لڳ ویسی۔ جیڑھے غربت کوں توں مذاق سمجھیں نا، ایویں غربت دا ہک ݙیہاڑ بھور ݙکھا، پتہ لڳ ویسی۔ اللہ حافظ۔